اسپہ ہے کی روئے سون نہ ہیتان خلافہ اسپہ ہسے ای جنگ کوسی کی ہیس ای مشن ہے، مشن ختم بیکا پتی ہتان تعاون کی ایک چھیر ہتو جاری لاکھور۔ ہر ایوالی وسہ کیاغ کی بین ہتو کورور۔ اوا ہیرا لگا ای لو پریتام ہتے موڑا تو کمنٹ کوری تہ خیالہ تمام مسئلہ حل ہونی ریکو ہے بچین نو بوئے۔ ہے بچین جدوجہد کوریلی بوئے، حکومتو مجبور کوریلی بوئے، تان نمائندگانہ مجبور کوریلی بوئے، ہے کیاغ کی صوبائی اسمبلیہ بل پاس کوریکو بچین۔ اسپہ ہے لوؤ لگا مطلب مہ خیال تہ موش تہ خیال ہݰ کی لگا اوا ہیرا ای کمنٹ نیویشتام قصہ ختم ہوئے ریکو ہݰ نو بوئے۔ ہر ایوالی تان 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 لیولہ نا ہے مہم کی ایک چھیر ہورو اہتمامو تریلی، ہے ژور بیزیمیکو بند کوریلی، ہے ݯھترارو سُم کی بے عزتی بین ہتو بند کوریلی۔ بے عزتی بیان رے اسپہ صف ریسیان مگر ہتے لوؤ دیکو بچین اشکا تیار نو بوݰور۔ بس تان ایوالی ایوالی کارا لو اوسیان کی لگا اسپہ بے عزت ہوتام، اسپہ بے عزت بات بلا ہتے بچین اہی پھینا لوکونو سوم ݯھوڑ وانو۔ اوا تے تو ہیرا جو کمنٹ کو سورا نا موچ تا یا ما ہیرا جو لو نیویشکو سورا ہسے مسئلہ حل نو بوئے۔ ہسے ای جدوجہد کم از کم اسپہ ہورو جوتروئے مسہ پت کی ہورو بہچیتام اسپہ تان کی روئے سونی ہتان میڈیا امبوخ ہورو میڈیا انگیتی ہسے میڈیو دور اچھی ہر علاوہ مطلب اور تام وشکیار دی کہ اسپہ نمائندگان اترا ہتے سونی یا تے کیا کور پتہ نہیں تے کی بچنا سونی ہتان مجبور کوریلی وژر ونو تاکہ ہتے لوگ کے کے پورا تاریخ رہترین تی تانے جدوجہد جاری لکھور ہورو ہتے مطلب کہ ضرور سرا ہے کہ داغ چک ہورو ختم کو بچین بیکو انگار اوا ایلو پتہ ہم دی بو شمی کو ین لا رہے گٹا دی گٹی تی تم کر لو تی او تا کر لو کو سرا مسئلہ حل نہ ہوئی کو ایسی مشن ہش کی نہ جو بس چوش بس نہ ہوئی ایسا تو تکمیلہ پتی ہتے لو دلی بوئی ہتے مطلب ہتے سرا خور رویان دی سر آماده کوریلی وشر ونو ہتے آوازو اس دیلی جلوس کوریلی ہتے بعد جلسہ کوریلی کی ضرورت ہوئی توڑ پھوڑ دی کوریلی وشر ونو کورو کی ہورو خامخا نمائندگان کورانی کنہو کو جن فوراً امسی تان شکلو دفع کورانی غاری سکا دی کیسو۔